پیش از هر سه یک بیخ بشناسه خوبه. خو، شما اسکول هم مورین، نه؟ آن، مورم. خو، کار خانه چطورین راستی؟ خوبم، می‌تونم، هر کار می‌تونم. خو، خانه خوب جارو زده می‌تونی؟ آن، چرا؟ خو، اچھا. کالا شویی چطور راستی؟ کالا ششته می‌تونی؟ آن، چرا نمی‌تونم؟ خو، راستی دا چیز چطوری؟ پخت پس؟ خوبم. خو. آشک پخته می‌تونی، نه؟ آن، یاد دارم آشک. خو، قابلی چطور؟ منی ازرکی خوراکا هر چیز پخته می‌تونم. قابلی، آشک، منتو، هر چیز. قدید. او، خو. پاکستانی خوراکا یاد دری؟ آن، پیش یاد دارم. خو، بریانی یاد دری؟ آن، یاد دارم. خو، کڑاهی چطور؟ کڑاهی خوب پخته مونی یا نه؟ آن، بسیار بهترین پخته مونم کڑاهی. خو، پکوڑا چطور؟ پکوڑا پخته می‌تونی؟ آن. منه شیرینی چی پخته می‌تونی؟ گلاب جامن، لڈو؟ آن، پخته می‌تونم، یاد دارم از نام. برفی، لڈو، گلاب جامن، هر چیز. والا بیخی مزه‌دار. خو، جلیبی یاد دری؟ بس دیگه، از یک گھنٹه گفته رهی، گفته رهی. تو زن می‌خوای که نوکر می‌خوای؟ درو درو گفته رهی. بال شو برو، برو، من نمی‌خوایم تو رشته را.